ظهير جي امڙ جي ارواح کي بخشو ٿا قبول فرما ان مرحومه جا درجا بلند عطا فرما يا اله العالمين ڳوٺ مان جيڪي به ٻيا ننڍا مرد خواه عورتون صغير ڪبير جهان ڇڏي چڪا انهن جي ارواحن کي به بخشون ٿا قبول فرما تنهنجي محبوب جي آل امت جيڪا جهان ڇڏي چڪي انهن جي ارواحن کي بخشون ٿا قبول فرما يا اله العالمين تنهنجي خزاني ۾ ڪا ڪمي ناهي تون اسان جون دعائون قبول ڪندين توکان ڪو پڇڻ وارو ناهي منهنجا مالڪ مٺا اسان کي دعائون گهرڻ ڏانهن نه ٿيون اچن پر توکي ڏيڻ ڏانهن اچي ٿو. تون اسان کي اڻ گهريو عطا فرما. يا اله العالمين سڀني جا ٻيڙا پار فرما. سڀني جا ڏک ڏاکڙا، درد تڪليفون دور دفع فرما. يا اله العالمين جنهن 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 جي گهر ۾ نياڻيون منهنجا سائين ويٺل آهن رشتن جي لاء منهنجا مالڪ مٺا انهن کي سٺا گهر سٺا ور عطا فرما. يا اله العالمين سڀني جي زندگي ۾ آسانيون عطا فرما. يا اله العالمين سڀني جي گهرن ۾ محبتون ۽ محبتون عطا فرما. سڀني جي ٻچڙن ڪکڙن جو خير فرما، ظالم جي ظلم کان بچا، زميني آسماني آفتن کان پناهه عطا فرما، فلسطين جي مسلمانن جي منهنجا سائين پنهنجي غيب غيبانه مدد فرما، يا اله العالمين اسان سڀني جي ٻچڙن ڪکڙن جو خير فرما، يا اله العالمين اسان سڀني جي آمين قبول مقبول منظور عطا فرما، منهنجي پرين پياري سائين حاجي انور ان جي ٻچڙن ڪکڙن جو خير فرما، ادا گورنر ان جي ٻچڙن جو. خير فرما سڄي جماعت جيڪا هن وقت نالا ڪنهن جا کڻان سڀئي آمين چئي رهيا آهن سڀني جي ٻچن ڪکڙن جو خير فرما اللهم ربنا تقبل منا انک انت السميع العليم وتب علينا انک انت التواب الرحيم ادي انيس الرحمان سومري جي طبيعت ناساز آهي جيڪو ڪجهه به آهي منهنجا سائين فقير درويش کي صحت ڪلي عطا فرما. قال الله تبارك وتعالى عز وجل في شان حبيبه ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما لبيك اللهم صل على سيدنا شفينا مولانا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم عليه اجمعين آمين برحمتك يا ارحم الراحمين لا اله محمد رسول الله.